والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الحمد لله سلانا عرس مبارك على نبي اولاد علي سيد السادات سيد بابا الحسن شاہ صاحب رحمۃ اللہ تعالی علیہ کی تقریب جاری و ساری ہے. محفل کے قرب و جوار میں جو باہر احباب تشریف فرما ہے اس سے التماس ہے کہ پنڈال میں تشریف لائیں. انشاءاللہ آگے محفل جو ہے وہ شروع ہو رہی ہے اور مہمان جو ہمارے ہیں وہ الحمدللہ وہ بھی تشریف لا چکے ہیں. ابھی انشاءاللہ خطاب ہوگا. آپ تمام احباب محبت کا اظہار کیجیے. نعرہ تکبیر. خالی آئے ہو جھولیاں بھر کے جاؤ. اجڑے میرے بھیڑ کھڑے نے نا انتظامیہ تو لاوا برائے مہربانی سارے بھائی جائے. اللہ سارے نو مدینہ دکھائے. نعرہ تکبیر. نعرہ رسالت. نعرہ تحقیق. نعرہ حیدری. فلانے سید بابا ناصر علی شاہ. فلانے سید بابا ناصر علی شاہ. فلانے سید بابا ناصر علی شاہ. قریب قریب آ جائیں تمام احباب. اللہ تعالیٰ تمام کو مدینہ دکھائے. ابھی بارگاہ سرور کنین میں ہدیہ نعت پیش کریں گے. محمد فرید صاحب ہیں کوئی لاہور سے تشریف لائے ہوئے. ان سے التماس ہے. صابر صاحب لاہور سے تشریف لائے ہوئے. ان سے التماس ہے کہ آئے بارگاہ سرور کنین میں اپنی حاضری لگوائیں. آپ احباب محبت کا اظہار کیجیے. نعرہ تکبیر. نعرہ رسالت. نعرہ رسالت. نعرہ تحقیق. نعرہ حیدری. نعرہ غوثیہ. فلانے سید بابا ناصر علی شاہ. درود پاک پڑھیے. صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. رب آکھے سونیا تد بجو میرا جین لگے سو تیری سچ پوچھے دلی مراد میں میرا عرش میں سجدہ سو تیری تیرے دے درود تے سلام سونیا تیرے صدقے جہان سارا بنیا
واسطے قرآن سارا بنیا تیرے صدقے جہان سارا بنیا تیرے واسطے قرآن سارا بنیا تیرے واسطے قرآن سارا بنیا پایا تیرے جیا کسے دا نہ کام سونےنا پایا تیرے جیا کسے دا نہ کام سونےنا لکھاں تیرے تے درود تے سلام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا تیرا مکھ جیویں ورگے قرآن تھے تیرے دم جیویں دم رحمان تھے تیرا مکھ جیویں ورگے قرآن تھے دم جی میں دم رحمان تے تیرے دم جی میں دم رحمان تے ہوئی تیرے تے نبوت تا کام سونےنا ہوئی تیرے تے نبوت تا کام سونےنا لکھاں تیرے تے درود تے سلام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا تیرے ورگا حبیب دس کیڑا اے ایڈا رب دے قریب دس کیڑا تیرے ورگا حبیب دس کیڑا ایڈا رب دے قریب دس کیڑا ایڈا رب دے قریب دس کیڑا تیرا سسوت شام سونے تیرا سسوت شام سونے لکھاں تیرے تے درود تے سلام سونے لکھاں تیرے تے درود تے سلام سونے سارے نبیاں دا نبی سلام سونے اللہ تعالیٰ مزید ترقی عطا فرمائے محبت سے کہہ دے سبحان اللہ الحمدللہ سلانہ حسین پاک کی تقریب ہے اور جو جو شاہ صاحب کے خصوصی فیض یافتہ فیصل آباد سے میاں چنو سے ڈنگر والی سے تشریف لائے ہیں تمام کو خوش آمدید کہتے ہیں اہلا و سہلا مرحبا جی آیا نو ست بسم اللہ اللہ تعالیٰ آپ کا یہ سفر قبول فرمائے اور اللہ تعالیٰ آپ کی یہ کاوش قبول فرمائے دعا کریں جو جو احباب وقت کے ساتھ مال کے ساتھ صلی اللہ علیہ وسلم کی تقریب کے لیے تعاون کرتے ہیں اللہ تعالیٰ ان کے کونین کی برکتیں اور دارین کی ساتھ نصیب فرمائے ابھی انشاءاللہ الکریم آپ کے سامنے حدیع نیت پیش کریں گے بلبل مدینہ بھائی محمد شبیر احمد سلطانی صاحب اب محبت کا اظہار کے لیے نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ رسالہ نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ رسیہ فلان سید بابا ناصر علی شاہ بسم اللہ الرحمن الرحیم ذیوکار حاضرین محفل السلام علیکم وعلیکم السلام تمام دوستان مبارکباد سے پاک دی اور مالک حقیقی دی بارگاہ چلتے جائے کہ ساڈا سب دا مل بیٹھنا اور جس طرح جنہیں بھی خدمت کیتی ہے سے پاک دی جس طرح بھی کام کیتا اپنی پاک اور بلند بارگاہ چ اللہ پاک قبول و منظور سنائے محبت نا درود پاک پڑھو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ پڑھیے لا الہ الا اللہ قسمت
مت یارو بھلے ہووے او دے قسمت یارو بھلی ہووے او جے دادا تھا مولا علی ہووے او دے قسمت یارو بھلی ہووے او جے دادا تھا مولا علی ہووے جیدہ پیر غوث جلے ہووے جیدہ پیر غوث جلے ہووے پڑھئے لا الہ الا اللہ لا الہ الا اللہ جب تک زمانہ باقی ہے حسین زندہ ہے جب تک زمانہ باقی ہے کہاں یزید کہاں لا الہ الا اللہ مرشد ویکھنا رجا میں ایک کھولا ایک کجا رانا دھانا تو جو کرنی ہے پوری تو جو ادھر کرنی ہے کہ مرشد باج نے رب ملدا بھئی مرشد باج نے رب ملدا پاویں لکھ کوئی تسبیح گیڑے او نال نہیں جھگڑا میرا او دور سمجھ دے جیڑے تے پیر جنہ دے بھئی پیر جنہ دے سر تے ہووے پھر کون او نالو چھیڑے او راز اساں تے مرشد منیا او اشارہ تو وی نڑے اک نہ ڈٹیا مینو سبر نہ آوے میں ہو رکے دے وال پجان مرشد دا دیدار ہے باہو مینو لکھ کروڑا ہزار مرشد دا دیدار ہے باہو
مرشد داد دار ہے پاہو مرشد داد دار ہے پاہو جڑے شمع نو ویکھ کے رہن زندہ بھی جڑے شمع نو ویکھ کے رہن زندہ اے ہو جے پتنگاں دی لوڑ کوئی نہیں حد جڑے شریعت توڑ دین دے اے ہو جے ملنگاں دی لوڑ کوئی نہیں بھئی حد جڑے شریعت دی توڑ دین دے اے ہو جے ملنگاں دی لوڑ کوئی نہیں تے ولی نال نگاہ دے زیر کر دے اوے اونو صفات جنجاں دی لوڑ کوئی نہیں تے اے رفیق جے دے دے میرے میراں دا رنگ چڑھیا اے میراں دے لوڑ کوئی نہیں مرشد داد دار ہے باہو دیدار ہے باہو سبحان اللہ سانو لاکھ کروڑا بھئی گل وال ہووے لکھاں وال ہوون سبحان اللہ گل وال ہووے لکھاں وال ہوون بھئی گل وال ہووے لکھاں وال ہوون تے گل والیاں نوں گل رڑک جاندی سبحان اللہ ایتھے سر تے سون دی لوڑ کوئی نہیں ہووے عشق سینے اگ بھڑک جاندے سبحان اللہ جنگلاں دے وچ ہمارے مجنو جنگلاں دے وچ ہمارے تار لیلا دے بنگلے کھڑک جاندے تے ناصر بہ جا پیراں دا در مل کے اوے اتھوں سدھے مدینے نوں سڑک جاندے سارے گج بج کے آنکھو مرشد داد دار ہے باہو مرشد داد دار ہے باہو مرشد داد مرشد داد ہے باہو مرشد داد دار ہے باہو تے مینوں لکھ کروڑاں ہزاراں